نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم بثواب هذه الفاتحة إخلاص إلى سيدة أم البنين، سيدة الشام، سيدة نساء العالمين، سیدہ نجمہ خاتون و سیدہ معصومہ قم، بی بی حکیمہ خاتون، إلى صاحب العصر والزمان، إلى أبي عبد الله الحسين عليه السلام. یا اللہ، یا محمد، یا علی، یا فاطمہ، یا مہدی، أدركني ولا تهلكني. أناديلك حيث ما اضطجعت رقابي، وأضعفك حيث كنت من البلاد، يا صالح، يا أبا صالح، ارشدونا إلى الطريق، رحمكم الله. آتنا مدینۃ الأرضہال و جمکران، بحق حجاب السیدہ، بحق سیدۃ النساء العالمین، بحق علی الأکبر، بحق علی الأصغر، بحق ابی الفضل العباس علیہم السلام. یا رب الحجۃ، بحق الحجۃ، اشف صدر الحجۃ بظہور الحجۃ. یا رب الحسین، بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ. اللهم عجل لوليك الفرج. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وسهل مخرجهم. مل کے بآواز بلند صلوات۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ صلوات سارے پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا بالزهراء محمد. وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين. امام زمانہ دا سلام ہے، سر تے ہتھ چا رکھو۔ لا سيما إمامنا المنتظر والحجة الثاني عشر روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. الصلاة والسلام على صاحب الدعوة النبوية والصولة الحيدرية والعصمة الفاطمية والحلم الحسنية والشجاعة الحسينية والعبادة السجادية. والمآثر الباقرية والآثار الجعفرية والعلوم الكاظمية والحجج الرضوية والجود السخوية والنخوة النقوية والهيبة العسكرية والغيبة الإلهية۔ امام دے ناں تے کرݨا چاہیے۔ اللهم صل۔ الذي ببقائه بقيت الدنيا وبيمنه رزقنا وبوجوده ثبتت الأرض والسماء، ولعنة الله على أعدائهم الملعونين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد. بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ صلوات پڑھو بابا۔ صل على محمد وآل محمد۔ فرمیدہ سر ڈھیر یا مجلس دے مزاج اچ ٻیٹھو۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ عادت ہے ہزاراں دے مجمع چ تھوڑی جاہ تے وی پڑھ کے تے راہندے۔ انسان جیڑھا کجھ کیویں کرے، جیویں وقت گزارے، انسان آخر مر ونڄے۔ ڳالھ سمجھدی پئی ہے، تھوڑا تھوڑا علاج۔ تھوڑے وچ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں جو نہیں گھبریندا پیا، تاں صحیح نہ سوچو جی، مجمع تھوڑا، آبادی جو تھوڑی ہے، طریقہ کار تو صحیح ہے۔ میں پریشان کائنی تے تساں ہی میں توجہ نہ۔ توجہ ہے نا میرے سوہݨا؟ انسان دی، ابا ہݨ ماحول کوں خراب نہ کرو، توجہ میرے پاسے۔ انسان مر ونڄݨے، زندگی دا لطف ہے جو حق دی سنڄاݨ، بابا دی مرضی، حق دی سنڄاݨ گھن تے ونڄے۔ توجہ ہے۔ جیڑھے موبائل اچ میں تھوڑی جی 5% میں تو لکھائے، پر بڑا ہو، منع نہیں۔ حق دی سنڄاݨ ہے یا کوئی۔ نہ تاں زندگی تاں جانوریں کوں، ڈھانڈیں کوں ملدی ہے، نہیں ملدی؟ نہیں ملدی تاں ملدی ہے۔ کھاندے پیندے ہوئی ہے، او سمدے ہی ہے، نندر نہیں کریندے۔ ساݙی زندگی انہیں وانگوں تاں نہ ہووے۔ حق دی سنڄاݨ وی ہووے تے حق تے عمل وی ہووے۔ ٹھیک پیا آہداں؟ اپݨے قرآن اچ، اپݨے فرمان اچ ذات خدا فرمیندے، قل جاء الحق۔ میݙا سوہݨا، آکھ ݙے، گرمی توں توجہ ہٹیسو، میری سمجھ ہوسی۔ جے گرمی اچ میکوں ڈھیر گرمی، میں تھکا ٻہوں ہاں۔ توجہ ہے؟ میݙا سوہݨا آکھ ݙے، قل جاء الحق۔ حق آ ڳئے، باطل بھڄ ڳئے۔ ابا میں تہاݙا احسان کیتے، تہاݙی زبان سرائیکی شروع تھیا، اردو وچ میکوں سݨدے آوے کربلا پڑھے محرم۔ میں تہاݙا احسان کیتے، کوئی تساں ہی تاں ہݨ جاڳ تے ٻہو۔ حق آ ڳئے، باطل بھڄ ڳئے۔ قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ جݙاں حق آندے، باطل کوں بھڄݨا پوندے۔ توجہ ہے؟ میں پچھلے کو سید سمجھ تے ترس چا کرو، میکوں چا ݙیکھ۔ تہاݙی مہربانی سی۔ جݙاں باطل بھڄدے، او حق دی للکار ہوندی ہے، حق دی یلغار ہوندی ہے، یا حق دی ذوالفقار ہوندی ہے۔ واہ، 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 واہ بھائی واہ۔ قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ باطل دا کم ہے جتی بھوت نال آوے، جتی فوج نال آوے، جتی اپݨیاں انتظام کر تے آوے، جتی تعداد بݨا تے آوے۔ جݙاں حق آندے، باطل وت کھڑدا نہیں۔ توں ہݨ ہی ݙیکھ چا، دنیا دی وݙی سپر طاقت ہے، جتھاں حق اسلامی، اصلی اسلام، ہک نمبر اسلام آ ایران اچ۔ اڄاں تئیں ایران کٹیندا کھڑے، او بھڄدے کھڑے۔ واہ، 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 واہ۔ توجہ ہے نا میرا سوہݨا؟ کیا بات ہے، ماشاءاللہ، متوجہ ہو۔ حق ٻہوں بلند، حق دی بلندی ہمیشہ رہسی۔ حق ہستی وقتی طور تے مظلوم تھی ونڄے، ایسا ہی شہید تھی ونڄے، وت وی اوندا ناں، اوندا اثر، اوندی عظمت وݙی رہندی۔ اے عزاداری ہے حسین کوں چا ݙیکھ۔ بڑی کوشش کیتونے حسین دا ناں مک ونڄے۔ اڄ تئیں جاری ہے میݙا سوہݨا، جیڑھا سارا سال جو قبرستان نہ ونڄے، او تاڑی کھڑے جو 10 محرم کوں ویسوں۔ اے یزید دا منصوبہ ہا جو 10 محرم کوں لوگیں کوں قبرستان گھن ونڄو تاکہ حسین تے توجہ نہ تھیوے۔ سبحان اللہ، واہ، واہ۔ سارا سال ونڄو قبرستان، فاتحہ پڑھو، ٹھیک ہے نا؟ فرق تاں کوئی نہیں۔ لیکن اے 10 محرم کوں قبرستانیں دو ٹورے نے حسین، اے جتنا شبیر دا ناں لکیندے ڳئے، اللہ دا وعدہ، فاذکرونی اذکرکم، تساں میݙا ذکر کرو، میں تہاݙا ذکر کریساں۔ حسین، تیں میں اللہ دا ذکر کیتے، قرآن اچ پیا آہداں، تیݙے ذکر دا پہلا ذاکر میں تیݙا خدا بݨساں۔ واہ، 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 واہ۔ جو اے جیڑھے پچھوں ٻیٹھے وے، میں جیویں میرے لفظیں دا وزن ہے، تہاݙی توجہ اونویں کائنی۔ چلو صلوات اچی سݨاؤ چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حق ٻہوں بلند ہے۔ حق کیڑھا ہوندے؟ جیکوں توں آکھیں نا، جیکوں میں آکھاں، جیکوں مولوی آکھے، ایسے جیکوں قاری آکھے، جیکوں تاریخ دان آکھے۔ نا، حق او ہے جیکوں خالق حق اللہ، حق دی علامت مصطفیٰ دے ذریعے جیندا اعلان کروائے۔ مسلمان کوں اڄ تئیں سمجھ نہیں پئی آندی، سوہݨے نبی حق تے ݙس چھوڑیا شیعہ سنی کتب وچ کہ میرے بعد میری پڳ دا وارث کون ہے؟ اللہ دے نبی تاں ݙس ݙتا۔ حج دے بعد ولا ہوندے وی کیڑے، ہوندے وی اپݨے مراداں کڈھݨ پئے۔ اے سئیں مولا ہوں کوں آہدن، ہوں کوں آہدن، ہوں کوں آہدن۔ مولا توں مراد دوست ہے، کیا توں نبی کوں اپݨا دوست سمجھدیں؟ نہ، او تاں تیرا آقا ہے، جیویں او آقا ہے، من کنت مولاه فهذا علي مولاه۔ اے اونویں مولا ہے جیویں او مولا ہے۔ جو ہیں کوں گھٹیسے، ولا ہیں کوں نہیں وی گھٹیندا پیا، محمد کوں گھٹیندا پیا۔ واہ، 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 واہ۔ سلامت رہو، سلامت۔ ول سئیں معراج دے واقعے پڑھدن، میں معراج دا وݙا قائل۔ توجہ، مزہ ہوسی جے گرمی کوں تھوڑا جیہا ایویں 5 منٹ ہٹا تے۔ او سئیں سوہݨا ڳیا، پاک اماں سئیݨ آہدی اے، نبی ڳئے، بستر گرم ہئی، کنڈی ہلدی رہی، معراج تے ٹر ڳیا۔ اے سئیں، تیکوں گھر دے بستر دا، کمرے دا، ادھ رات دا واقعہ یاد ہے؟ چٹے ݙینہہ اچ 1,24,000 صحابہ دے مجمع اچ علی کوں اڳوں تے ودھا تے آپ لک تے علی دا جیڑھا اعلان کیتس، رات یاد ہے، میدان دا کھلا واقعہ بھل ڳئی۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ کجھ تاں انصاف، انہیں کوں کجھ فرق نہ پوسی، آپ رلسیں، قبر اچ رلسیں، برزخ اچ رلسیں، فلاں فلاں۔ اے او ہستیاں جنہیں دا ناں نہ لکیا ہا، نہ لکسی، نہ ہݨ تک لکا سڳسی۔ بزرگو، کوشش وݙی کیتونے جو حق کوں لکاؤں۔ نبی دے دور توں گھن تے ہݨ تک پیسہ، حکومت، دولت، لشکر، جعلی حدیثاں دیاں فیکٹریاں، بنی امیہ تے بنی عباس دے بادشاہ خرچ تھئے جو علی تے علی دی اولاد دے ناں کوں مکاؤں، تھوڑا کروں۔ ہیں سئیں؟ جعلی حدیث، ول نکا وے میں تریخ۔ اے سئیں، صرف توجہ ویسے آہدے سے، ورنہ ٻال ہن شرارت کرن تے ڈھیر کوڑیندے نسے۔ دعا کرو کوئی ٻڈھڑا نہ شرارت کر پئے۔ واہ، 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 واہ۔ توجہ ہے؟ واہ، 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 واہ۔ ٻڈھڑے دیاں شرارتاں نہ ہووے نا، علی دا ناں نہ لکیا۔ ہر ٻڈھڑے دی نہیں میں آہدا، جیڑھے شرارت کرن، جیڑھے وݙے نوں تاں سلام۔ لشکر، حکومت، پیسہ، دولت، بنی عباس، علی دا ناں مک ونڄے۔ جعلی حدیثاں دیاں فیکٹریاں بند تھی ڳئیاں، پیسہ مک ڳیا، لشکر مک ڳئے۔ بنی عباس تے بنی امیہ دے ظالم بادشاہ اپݨیاں قبراں دے جہنم وچ دفن تھی تے نابود تھی ڳئے۔ تاریخ گواہ ہے، میݙا علی ہوں ویلے وی علی آ، اڄ وی علی ہے۔ واہ، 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 واہ۔ یار۔ واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ یا علی۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ اللہ۔ اللہم صل علی محمد۔ حق او ہوندے جیڑھا کرار ہووے، باطل بھڄ ونڄے۔ ہے نا سر؟ احد دا میدان ہے۔ حالات جو خراب تھئے نا، درے دے پچھوں ولے، مسلمان ہٹ ڳئے۔ ہک علی آ جیڑھا بچیندا رہ ڳئے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ علی بچیندا رہ ڳئے۔ نبی فرمایا، ٻئے جو ٹر ڳئے، یا علی، توں کیوں نہیں وی ڳیا؟ علی فرمیندے نا، أأكفر بعد الإيمان، کیا ایمان دے بعد میں کفر کراں ہا؟ توجہ ہے؟ علی کھڑا رہ ڳئے یا اچانک شیطان آواز بلند کیتی ہے، قد قتل محمد، محمد شہید تھی ڳئے۔ ولا ہتھوں حوصلے ترٹ ڳئے مسلماناں دے۔ جیندے کیتے لڑدے پئے ہاسے او مصطفیٰ تاں ریہا نہیں، ہݨ کیا کروں؟ احد دے پہاڑ دے دامن چوں، دید میݙے پاسے کریں، جملہ میں تیݙے حوالے پیا کراں۔ احد دے پہاڑ دے پاسے علی نے مصطفیٰ کوں چا تے بلند کر کے فرمایا، محمد جیندا ہے جو علی جو ہے پیا، نبی شہید نہیں، میرا سردار محمد جیندا ہے۔ جیویں احد دے میدان وچ علی نے نبی کوں بلند کر کے محمد رسول اللہ دا اعلان کیتے، ول نبی ادھار نہیں رکھیا، غدیر دے میدان وچ علی کوں بلند کر کے علی ولی اللہ دا اعلان۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی، یا علی۔ زندہ باد، زندہ باد۔ مردہ باد، مردہ باد۔ بے شمار، بے شمار۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میں تاں آکھے میں ایمان و ایمان ہی پڑھ ویساں، توجہ رل ڳئی ہے۔ اساں جلسے پڑھدوں نا تے عشرے پڑھدوں، اللہ دا کرم ہے، وݙے جئیں تے پڑھدوں۔ سپیکر آلے ایݙی داد ݙیندے، ݙیکھو سپیکر آلے دی داد ہی تہاݙے کول ڈھیر ہے۔ ہݨ اللہ کریسی جے توجہ کر پیسو، گرمی بھڄ ویسی۔ جے توجہ نہ کریسو تاں شیطان گرمی دا یکا ہی سہی گھیرا پیسی۔ گرمی تے سستی کوں توڑݨا ہے تے ہک دفعہ صلوات چا پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حق دی سنڄاݨ ہی ہوئے۔ تہاݙا مزاج ہووے تاں آدم توں گھن تے قیامت تک حق تے باطل دی ہک لسٹ نہ بیان کر ݙے۔ جیو، جیو۔ میں لسٹ آدم توں شروع تھیوݨے قیامت تک۔ ایݙی وݙی لسٹ ہے جو تساں میرے نال ادھ فیصد انصاف کرائے۔ توجہ، 1% نہیں، چلو ادھ۔ حق دی ابتدائی پہلے نمائندے دا ناں ہے آدم علیہ السلام۔ ایویں ہے؟ پہلے نمائندے دا ناں آدم علیہ السلام۔ ولا جتھوں حق ٹریا ہے، اے لعنتی باطل ہی نال ٹردا ہے۔ حق آلے رحمان دے نمائندے ہن، باطل شیطان دے نمائندے۔ واہ، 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 واہ۔ توجہ ہے میرا سوہݨا۔ ہݨ لسٹ میں بیان کریندا، تہاکوں یاد تھی ونڄے تے 15 سال دی مجلس دے برابر دی یاد تھی ونڄے۔ آدم حق، شیطان باطل، نوح حق، ضدی کافر باطل، ابراہیم حق، نمرود باطل۔ جو ہے موسیٰ حق، فرعون باطل، عیسیٰ حق، ضدی یہودی باطل، مصطفیٰ حق، ابو لہب، ابو جہل باطل۔ ہݨ میں اشارہ کریساں، الا نہیں سڳدا، لݙا سمجھا کھول نہیں سڳدا، کوئی تساں ذہن کھول تے ٻہو۔ علی حق جیڑھا، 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 ستے بندے دا کیا کراں میں؟ واہ، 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 واہ۔ جیڑھا، جیڑھا، ہک ݙو، واہ، واہ، واہ۔ حسن، واہ، واہ، واہ۔ کیا بات ہے سید۔ واہ، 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 واہ۔ حسن حق، جیڑھا معاہدہ کر تے پھر ڳیا بادشاہ۔ حسین حق، ابا موبائل ہی کھیݙدے کھڑو، یاد ہی کرائے۔ جیو۔ اچھا، حسین حق، یزید واصل، سجاد حق، عبدالملک بن مروان باطل، باقر حق، ہشام باطل، جعفر صادق حق، منصور باطل، موسیٰ کاظم حق، ہارون باطل، مولا رضا حق، مامون باطل، میرا مولا تقی حق، معتصم باطل، علی نقی حق، مستنصر باللہ، مستعین باللہ، معتز باللہ، متوکل باللہ، اے بلے بلیاں باطل۔ واہ، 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 واہ۔ اڄاں کئی پچھوں تاڑی کھڑن، پتہ نہیں میں آہدن کوئی ݙوہڑا سݨا، ٹائم تے مصائب ہی ہوسی۔ اے چیزاں یاد کرو، نسلاں دی تربیت کرو، مذہب دا پتہ لڳے۔ جی واہ، واہ، واہ۔ نقی علیہ السلام حق، عباسی بادشاہ باطل، عسکری علیہ السلام حق، معتمد باللہ باطل، مہدی حق، دجال باطل۔ واہ، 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 واہ۔ اللہ تہاکوں سلامت رکھے، ماشاءاللہ، توجہ پوری ہے۔ اے حق تے باطل دی میں تہاکوں لسٹ بیان کیتی۔ میرا سوہݨا، حق تے باطل دی جو لسٹ ہے، اے سارے ہادی ہن۔ آدم توں گھن تے خاتم تک، خاتم توں گھن تے امام حسن عسکری، سارے حق دے، توجہ میرے پاسے، حق دی ہدایت کرݨ والے، دین ݙسݨ والے، واجبات ݙسݨ والے، نماز، روزہ، حج آپ ہی کرݨ والے تے ول عمل کرݨ دی تلقین وی کرݨ والے۔ لیکن ہک ڳالھ نویں ݙساں، آدم توں گھن تے ہݨ تئیں اے سارے حق دے ہادی ہن۔ حق دی تبلیغ تاں کیتے نے، حق کوں جوان نہیں کر سڳے۔ اڄ چا ݙیکھ، دنیا اچ 100 فیصد آبادی چوں 25 فیصد مسلمان ہن۔ تہاݙی سرائیکی زبان چوں آکھاں، چار آنے دنیا کلمہ پڑھے تے 12 آنے اڄاں دنیا کافر ہے، اللہ کوں نہیں منے۔ اتنے وݙے کم دے بعد وی اڄاں دنیا چار آنے کلمہ پڑھے۔ اے پورے 12 آنے اوبے، پوری دنیا دے اتے حق دا غلبہ، حق جوان، حق the hold, ہر جا تے حق آلے، باطل آلے دا وجود ہی نہ رہے۔ پوری دنیا تے مومن او کݙاں؟ نبی، ولی، امام کئی دور اچ نہیں۔ اذا قام القائم، اذا قام القائم یفتح کسری الدنیا والصین وجبال الدیلم۔ جݙاں عسکری دا لال مہدی اوسی، مشرق اچ چین، مغرب اچ قسطنطنیہ، شمال اچ روس دے پہاڑ، جنوب اچ اللہ دی جتھوں تک زمین ہے۔